چطورین؟ خوبین؟ بخیر، صحت شم خوبه؟ باید که این دفعه بخش شمه خوب تخم مزه‌دار پخته کنم. باید که بار دیگه گرد منی مایتابان پخته کنم، فهمیدین؟ پیاز ره انداختم، اینا رو برم کمک سیر و زنجفیل اینا بگیرم، قیله کنم. جنجر و سیر ره ریزه ریزه کدم. اینا رو دیگه میندازم ده بله پیاز. یک دونه نیم کپسیکم هم می‌گیرم، ریزه ریزه ده بلش میندازم. کپسیکم هم ریزه ریزه کدم دیگه، انداختم ده داخل از این ظرف، خوب شی معلوم میشه. باشه که باینجان هم بندازم. چه باینجانایی، او چش نکسه کن. باینجان رو من انداختم. اینا رو سرپوش میلم که چند دقیقه خوب یک تفتک شونه، تو کم کم خام بمونه با اجازه شما. ایم فری رینج تخم. عجب خوب شی تخم است والا. لعاب سی کن، لعاب ره. تخم هم گرفتم، حل و فصل کردم ده اینجا با اجازه شم. اینجا هم دیگه بندازین امی رقم ده بله شی. مرچ نمک شی ره انداختم، مرچ خود زیاد ننداختم خاطر آبیم، نمک شی ره کم انداختم. این لیگا هم آماده شد دیگه. نمانین که خوب زیاد پخته شنه. فقط یک امی نمور که انداختم، فقط امی 20 ثانیه دیگه ماندم دیگه بلو کدم. ای هم ترا تیزک از روی اولی چندم ایره. ای هم نان سیاه. نان سیاه رم ده منی توستر بیلین. این لیگا تخم آماده شد. تخم جور کدم، قنجقه سبزی. نوش جان کله دیگه، نوش جان. علی نان یک بس دیگه.